السلام عليڪم ناظرين مان اوهان جو ميزبان عابد بلوچ ناظرين توهان ته سنڌ ۾ وڏا وڏا گويا ٻڌا هوندا وڏا فنڪار ٻڌا هوندا نالي وارا فنڪار ٻڌا هوندا پر اڄ جنهن فنڪار وٽ اسان هلي آيا آهيون نه اهو وڏو گويو به ناهي وڏو فنڪار به ناهي پر اسان جي مجبوري اها آهي ته هن کي توهان عوام پسند ڪيو ٿا. هو جٿي جٿي ڳائڻ ويندو آهي نه پئسن جي بدران پادرن جا ڍير ٿي ويندا اٿس. بس ڇا ڪيون اسان جي به مجبوري آهي جو ان کي ٻڌڻو ٿو پئي. اچو ته توهان کي ملايون ٿا سريلي نه بي سري فنڪار گسيٽي خان سان. اصل ۾ ڳالهه هيء آهي ته مان وارو استاد پر پٽ استاد سامهون استاد ڪونهي ته ڪو گانو ٻڌو هجئين، جيئن توکي مان گانو ٻڌو آهي ائين هن مانکي گانو ڪونه ٻڌو آهي. اڙي ڇڏ ڍڪ بند ڪر ڙي بند ظاهر نه ڪبو آهي اها ڳالهه راز ۾ رکبي آهي جيئن مان توکي گانو ٻڌو آهي تيئن مان پنهنجي استادن کان گانو نه ٻڌرايو. معنيٰ بي استادو آهان استاد. اڙي استاد وارو آهيان بي استادو ناهيان پر پٺ استاد آ استاد آهي ته سهي نه ان ڪلام ڳايو هڪ ٻه ٽي چار پنج ڇهه ست اٺ نو ڏهه يارهن ٻارهن تيرهن چوڏهن پندرهن سورهن سترهن ارڙهن اڻويهه ويهه ايڪيهه ٻاويهه ٽيويهه چوويهه پنجويهه ڇويهه ستاويهه اٺاويهه اڻٽيهه ٽيهن کان مٿي هن ڄٽ جي پڙ استاد آ هن ڄٽ کي ٽيهن کان مٿي ڳائڻ ئي ڪونه پيو اچي. پڙهيل ئي ڪونهي نه ابا. هاڻي اسان وري جيڪو ڳايون ٿا پيا پنهنجي استاد کي ٽيهن تون ڇڏي هاڻي ايڪٽيهن کان ڳائڻ شروع ٿا ڪيون. ها ڪيو بسم الله. ايڪٽيهه او ٻٽيهه ٽيٽيهه چوٽيهه او پنجٽيهه ڇٽيهه ستٽيهه اٺٽيهه اڻيتاليهه چاليهه، ايڪيتاليهه ٻائيتاليهه، ٽيتاليهه چوئيتاليهه، پنجيتاليهه ڇائيتاليهه، ستيتاليهه اٺيتاليهه، اڻونجاهه پنجاهه. خان صاحب بادشاهي جو خير هجي. بادشاهيء جو خير، تنهنجو خير، تنهنجي ٻچن جو خير، تنهنجي پاڙي جو خير، تنهنجي اوڙي جو خير، تنهنجي ننڍن جو خير، تنهنجي وڏن جو خير، تنهنجي مولن جو خير، تنهنجي جيرن جو خير، جي آهين، ڀلي آهين، ڪيئن آهين، ڪاڏانهن آهين، ڇو آهين، لڳي ٿو ته توهان جي شادي آ، پٽ جو طوهر ٿو ڪرائين، مون کي اتي راڳ ڳارائيندين، جي پٽ جو طوهر نه ٿو ڪرائين ته پڪ ائين ڪري سمجهه ته تون ڀاء ٿو پرڻائين، توکي منهنجو راڳ وڻي ويو آ، تون مون کي پنهنجي پروگرام ۾ وٺي هلندين. خان صاحب مان چينل جو مئنيجر هان. چينل جو مئنيجر هائو. مان توکان انٽرويو ڪرڻ آيو هان. عوام مجبور ڪري ڇڏيو تنهنجي مشهوري ايڏي ٿي وئي جو اسان کي به مجبور تنهنجو انٽرويو وٺڻو پيو. انٽرويو وٺڻو مان پاڻ ائين پيو تاڙيان ويٺو جيئن ڪتو ڍونڍ کي تاڙيندو آ ته هن وقت تائين ڪو مون کي انٽرويو ڪرڻ ڪونه آيو آ. هيڏو مان نانء ڪيو آ سنڌ ۾، ٻچو ٻار، ننڍو وڏو، پڪو پوڙهو، اوڙو پاڙو، دنيا سڄي ٿي سڃاڻي، ماڻهو ته ٺهيو پر ڪتا به منهنجو راڳ ٻڌندا آهن. هن وقت تائين مون کان ڪو انٽرويو وٺڻ ڇو نه آيو آ؟ اسان پاڻ پريشان هون ته ماڻهو توهان کي پسند ڪيئن ٿا ڪن؟ منهنجو مطلب ايڏو پسند ڇو ٿا ڪن؟ معنيٰ توهان ۾ آهي نه ڪجهه. اصل ۾ هيء ڳالهه هيء آهي منهنجا ڀائو ته پسند جيڪا آهي نه هر هڪ جي پنهنجي پنهنجي هوندي آهي. سائين. ننڍي جي پسند پنهنجي، وڏي جي پسند پنهنجي. پسند هر ڪنهن جي اپڻي اپڻي هوندي هي. ها ها انهي جي ڪري بس اسان هلي آياسين مڙئي ٻه ٽي ٻول توهان جا ٻڌون ۽ ويوئرس کي ٻڌرايون. ٻه ٽي ٻول ٻڌندي؟ حاضر ٻه ٽي ٻول ڇو مان توکي اهڙا ٿو ٻول ٻڌايان جيڪڏهن توکي قبضي نه ٿئي ته مان گوئيء جو پوٽ ئي ناهيان. پڪو راڳ ٻڌو اٿئي ڪڏهن پڪو؟ پڪو سائين نه ٻڌو آ. سيمٽ بجريء سان ٺهيل سريا پيل ڊي پي سي لڳل اهو پڪو راڳ ٿو ٻڌايان توکي مان. راڳ ۾ ائين ڊي پي سيون هي لوهه واپرندا آهن. پوء توکي ڪهڙي خبر ڄٽ، تون هي مائيڪ کڻي ماڻهن کان انٽرويو ڪر، توکي ڪهڙي خبر ته راڳ ڇا ٿيندا آهن. پڪا راڳ پڪا. واهه واهه اهو سيمٽ وارو راڳ ٻڌراء. اهو سيمٽ وارو راڳ ٻڌاء. اڙي چپڙي ڪري ويهه ته مان هن کي راڳ ٻڌايان. ها سائين ٻڌايو ٻڌايو. کوبلا. ٻڌايو سائين ٻڌايو. هي منهنجي ڪاپي ٿو ڪري. هي تنهنجي ڪاپي ٿو ڪري. نه مون کي نڪ هڻي آهي نڪ. نڪ ئي رهندي آهي هن کي نڪ ئي پڪو راڳ سيمٽ بجريء سان. ها سيمٽ وارو. واهه. واڱڻ ڪريلو دال بصر گجر دال بصر دال بصر گجر گو ها ته گسيٽا صاحب توهان کان اسان پڇون ٿا ته ههڙو موتمار راڳ توهان ڪنهن کان سکيو؟ توهان ڪنهن جا شاگرد هو يا ڪا اهڙي يادگار محفل هجيو اهو مڙئي اسان کي ٻڌائيندا هلو. مان ڏٺو ته هتي فنڪار ٻڌا ڪهڙا گهڻا ٿا وڃن. بلڪل. معشوق شھر ڏٺم ته رات خالي ڪونهي. ها سائين وڏي رش اٿس. ڍولڪ وارو هيڏي لڙيو ويندو، باجي وارو هيڏي لڙيو ويندو، پاڻ هيڏي ويٺو ڳائيندو، ماڻهو جيڪو آ ويٺا ٽيٽ هڻندا پري پري پوء به ڳائي معنيٰ نڪ جو پڪو. انهي جي ڪري مان چيو ته مان ان جو پرپٺ شاگرد ٿيان جيئن ڀريون نوٽن جون ڪمايان. ٻيو سوال توهان جو ته اهڙي محفل توهان کي ٻڌايان جاتي نوٽن جا مينهن پيا هجن. مينهن مينهن. ڪچي ٿا وڃون پروگرام تي. ڪچي. ڪچي. سائين ڪچي ته وڏا مسئلا لڳا پيا آهن. بابا پرستار جو هجن منهنجا. واه واه. پرستار جو هجن وياسين ته ڏاڍا سنڌي ڪڪڙ ڪٺم. هاء هاء. شرابن جون بوتلون کلي ويون. شراب به پيئندا هوندا. لازمي آهي اسٽيج تي جو ڳائينداسي ته پنج پيڪ هڻنداسي ته آواز اسان مون نڪرندو ماڻهو لطف اندوز ٿيندا. واه واه. بابا فل خدمت ڪيم. واه واه. گهوٽ ٻوٽ کي وٺي آيا نڪاح پئجي ويا. نڪاح کان پڇيون ته ڳاء. مان ويٺم ڳائڻ. اڃا آء ئي نه ڪيم ته هيڏانهن پادرن جو وسڪارو شروع ٿي ويو. پادرن جو؟ هي اسٽيج جيڪا ائين پروڻ ٿي وئي پادرن سان. دل چيو ته سڀاڻي ڳوٺي راڳ ختم ٿو ڪيان پيو، بوٽن جو دڪان ٿو کوليان. ايترا گڏ ٿي ويا؟ پر پوء جو کڻي اهي ڀريون ٻڌي گهر آيم ته ڏسان ته سڀ هڪ پير جا پادرا. ها پوء انهي جي ڪري اهو ڪاروبار نه ڪيم، اڃا تائين پنهنجو راڳڙي سان وري نڀايان. تڪڙي محفل ڪيو ها ته ٻيا جيڪي هجن ها ته وري اهي به اڇلين ها. بابا سڄي رات هڻ هڻان ڪيم پر سياڻا ها، هڪ هڪ اڇلايم، کٻي پير وارو، سڄي پير وارو آيو ئي ڪونه. قصيده صاحب توهان کان آخري سوال ڪيون ٿا. ڇو ٻيا سوال ڪونهن ني ڇا جو آخري ٿو ڪرين. نه وري ٻيون محفلون ٻيا فنڪار به آهن. اڇا اوڏانهن به ويندي معنيٰ در در تي رلندو وتندي رلندو وتندي رلندو وتندي رلندو فنڪار ڳولڻا آهن ٻيا. ٻيا به ڳوليندي. اڙي ڳولين ڇا جي لاء ٿو فيس بڪ کول ڀتر هڻندي ته بي سري فن اوس منهنجو مطلب اسان جهڙي سريلي فنڪار جي ٻوٿ ۾ وڃي لڳندي. بلڪل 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 هاڻي توهان ڀلا جيڪا ڏسندڙ آهن اسان جا ويوئرس آهن انهن لاء ڪو ميسيج ڪو نياپو. انهن لاء نياپو اهو آ ته مان هٿڙا ٻڌي عرض ڪندومانو منهنجا ادا منهنجا پرستار، منهنجي دل جا دلبر ته اسان جهڙن راڳين کي جيڪو آ پري کان اڊش اڊش ڪندا ڪيو باقي اسان جو راڳ نه ٻڌندا ڪيو. راڳ ٻڌو ته ڪنهن سريلي فنڪار جو ٻڌو، ڪنهن معتبرن جو ٻڌو جيڪو روح کي راحت ڏيو. اسان وارو راڳ جيڪو آ سو روح کي راحت ڪونه ڏيندو آ. اڊش ڇا آهي؟ اهو سمجهڻ وارا سمجهي ويا. اڊش.